अल्हम्दुलिल्लाह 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 नहमदुहु व नस्ताईनुहु व नस्तगफिरुहु व नुमिनु बिही व नतवक्कलु अलैह ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له اشهد ان لا اله الا الله واشهد ان محمدا عبده ورسوله ارسله بالحق بشيرا ونذيرا ومن يطع الله ورسوله فقد رشد ومن يعص الله ورسوله فقد ضل وغوى ولا يضر الله شيء الا نفسه اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم آنس وشتنا في قبورنا اللهم ارحمنا بالقران العظيم اللهم اشفنا بالقران الحكيم اللهم اغفر لنا ولوالدينا اللهم اغفر لنا ولوالدينا اللهم اغفر لنا ولوالدينا ربي ارحمهما كما ربياني صغيرا ربي ارحمهما كما ربياني صغيرا اللهم اهدنا واهد اولادنا اللهم اهدنا واهد اولادنا اللهم ارحمنا وارحم عيالنا اللهم احفظنا واحفظ ايماننا اللهم انصر الاسلام والمسلمين اللهم اعز الاسلام والمسلمين اللهم انصر الاسلام في الكشمير اللهم انصرنا فانك خير الناصرين اللهم ارزقنا فانك خير الرازقين اللهم اشفنا فانك خير الشافين يا شافي الامراض يا شافي الامراض يا شافي الامراض اشف امراضنا يا حلل المشكلات يا حلل المشكلات يا حلل المشكلات حل كل مشكلاتنا يا دافي البليات يا دافي البليات يا قاضي الحاجات يا قاضي الحاجات يا قاضي الحاجات اللهم استر عوراتنا وآمر رواتنا اللهم انك عفو تحب العفو فاعف عنا اللهم انك عفو تحب العفو فاعف عنا اللهم انك عفو
tuhibbul afwa fa'fu anna ya hayyu ya qayyum ya hayyu ya qayyum ya fa'alul lima yurid ya fa'alul lima yurid ya mughisu aghisna ya mughisu aghisna ya mughisu aghisna isma wastajib isma wastajib allahu akbarul akbar wa sallallahu ala nabi wa ala alihi wa sahbihi ajmain amin ya rabbal alamin beshumar hamd sana shukr supas tareef tahmeed nek majlisan hindan aagazan andar khutbay jumuhi kis ibtidas andar bil umum bil khusus تمس رب العالمین سن تعریف اس کائنات سو پالن ہار مشکل کشا چار ساز یسند اخ صفت ازلی چھو زس سمد بے نیاز بے نیاز گو لاپرواہ ان پریشانی کم سات موت دم کمس کوتا رزق دم دون سوئی ہمس کیا زیادہ یمس کیا کریا بندگی رب العالمین سن نہ کریا کریا تسلیم رب العالمین سن وجود نہ کریا یمو چیزو نش لاپرواہ منزت پاک حضرت اللہ جل جلالہ جل شانہ یہ مخلوقاتن ہند پیدائش سی پنن بندن ہند خاطر یہ کور پسند زمین بند گس بندگی کرن صرف رب العالمینس بلکہ ونن یہ بند پود کرنک خاص مقصد مدعا وما خلقت الجن والانس الا ليعبدون مخلوقات پود کرنس اندر جن انسان پود کرنس اندر اللہ تعالیٰ اس مقصد یم کرن تسنز بندگی ام یس اسی پسند کرن پنن بندن نش ان تعبدوه ولا تشرکو بی شیا اللہ تعالیٰ سے یہ سخ پسند بند کرن بندگی تسوت ذرا برت ٹھہرائن شریک ذرا برت زانن اختیار اللہ تعالیٰ سندس ذاتس اندر صفاتس اندر علمس اندر مخلوقاتو مز کنس نہ پیغمبرن نہ جنن نہ انسانن نہ بزرگن نہ صحابن نہ مومتن نہ زندن کن چیزس اندر نس شرکت آصر دانس برابر بذات پاک حضرت اللہ جل جلالہ جل شانہ سورہ زمر ست ستم آئے کریم سورۃ زمر ست ست تم آئے کریم ولقد اوہی الیک وإلی الذین من قبلک اسہ حض کور وہی تہی کن رب کرن بیان رب العالمین فرماون رسول کریمس صلی اللہ علیہ وسلم ولقد اوہی الیک وإلی الذین من قبلک اسہ حض کور یعنی ربن کور تہ کن وہائی بی تم سارن کن یم تہ برو ہائے انبیاء کرام کیا کورک وہائی لین اشرکتا ہرگاہ تہ شرک کرو انبیاء کرام نا وہائی کرن تہ تہ حض یون یی وہائی کرن اطلاع دن لین اشرکتا ہرگاہ تو سپدیو نعوذ باللہ
شرکچ کامی اندر مبتلا لیہبتن عملک تہنز عمل گژھن ضایات برباد یور گژھت ٲستن میٲنۍ نوجوان عزیز یم آیات وچھن قرآن مجیدس اندر چٹھی لیکھنک چھنہٕ پتہٕ ضرورتھٕے بیاکھ گوٚو فتنہٕ تُلن والٮ۪ن مولوین چھِ پنٕنۍ کٲم تِم کٔرِن تی أسۍ تُلو نہٕ فتنہٕ اسلام چھُنہٕ فساد یتھ آمُت اسلام چھُ کایناتس امُن یتھ آمُت اسلام چھُ کایناتس ماے محبت یتھ آمُت اسلام چھُ کایناتس ملژار یتھ آمُت تِم مولوی چھِ امہِ خٲطرٕ مجبوٗر تِم چھِ رۄپیہِ وٹان أتھۍ یِتھ پٲٹھۍ کھُلہٕ ژورِ کیو جوانو مےٚ وُنۍ یِنۍ چیٖٹھۍ اکھ یِتھ پٲٹھۍ حظ دیُت تَتہِ سخ چلینج مولوی صٲبن بُخاری شریٖف مٔژرٲیتو ترمیٖزی شریٖف مٔژرٲیتو دپان دوٚپُن حظ تۄہہِ چھُو پننُے بُخٲری تٔمِس ؤنۍتو ژٕ اَن گری بُخٲری شریٖف تٔمِس ؤنۍتو ژٕے اَن حظ ترمیٖزی شریٖف تٔمِس ؤنۍتو ژٕے اَن حظ گرِ گُنیتُ طالبیٖن تمی منٛز حظ دِمہوے ژےٚ یِم چیٖز ثٲبِت کٔرِتھ یتھ ژٕ اسہِ نوجوانن چلینج کٔرِتھ چھُکھ لُکن گُمرٲہی ہِنٛدۍ سامانہٕ پٲدٕ کران بہرحال سورہ زُمر 77 آیے کریم اے انبیاء کرامو بالخصوص سٲنِس تہٕ انبیاء کرامن ہِنٛدِس تاجدارس حضرت رسول کریمس صلی اللہ علیہ وسلمس لَیِن اَشرَکْتَ لَیَحْبَطَنَّ عَمَلُکَ ہرگاہ حظ تۄہہِ تہِ شِرک کوٚروٕ تُہنٛز عملہٕ گژھن ضایع تہٕ بُرباد شِرک گوٚو یہِ تہِ اگر خۄدایس بغٲر کٲنٛسہِ ہِنٛز درٛے ہاوو شِرک گوٚو یہِ تہِ اگر کٲنٛسہِ وَنو خۄدایس بغٲر پھلٲنِس حوالہٕ کوٚر مےٚ شِرک گوٚو یہِ تہِ اگر خۄدایس بغٲر کٲنٛسہِ ہِنٛدِ رضامٔندی خٲطرٕ نظرُ نیاز دِمو شِرک گوٚو یہِ تہِ اگر کانٛہہ پالنہار پنُن مُشکِل کُشا حاجت روا تہٕ فریاد رس زانہون شِرک گوٚو یہِ تہِ یُس علم رب العالمیٖنس پننہِ خٲطرٕ مخصوٗص تہِ زانو کٲنٛسہِ یِم سٲری چیٖز چھِ شِرکس انٛدر شِرک کیاہ ہے چھُ ژور پانٛژھ خۄطبہٕ پٔرمٕتۍ تِم گژھن کیسٹ وٕچھِنۍ امہِ پتہٕ اتھ آیے کریٖمس انٛدر سورہ زُمر کِس رۄب کرن برونٛٹھ کُن بیان کیاہ وَلَتُکُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ ہرگاہ انبیاء کرامن نِشی امہِ قٕسمٕچ کٲم سرزد سپد یا تۄہہِ نِش نعوذ باللہ تُہۍ حظ چھِو تیٚلہِ خسارٕ والٮ۪ن انٛدر خسارٕ والٮ۪ن انٛدر کٲشُر معنی چھِ خسارٕ وٲلِس ونان تاون زد یہِ چھُ سیوٚد کٲشُر معنی اتھ مولانا یوسف شاہ کشمیٖری رحمت اللہ علیہ سُنٛد ترجم ٲسۍ تو ملوزِ نظر تھاوان تیٚلہِ کیاہ سۄ چھِ تُہنٛز ذمہٕ دٲری سورہ زُمرس انٛدر تیٚلہِ کیاہ انبیاء کرامن ہٕنٛز کٲم بل اللہ لوٗکن ؤنِو بس اللہ فعبد تُہۍ کٔرِو بندگی واکُن مِنَ شاکِریٖن بیٚیہِ بٔنِو تٔمۍ سٕنٛدی شُکُر گُزار کھٮ۪وان چھُو رب العالمیٖن سُنٛد چاوان چھُو رب العالمیٖن پٲدٕ کٔرِو رب العالمیٖنن أچھن ہُنٛد گاش دِلٕچ دڑکن کۄٹھٮ۪ن ہُنٛد ہوش کَنن ہُنٛد بوزُن یہِ کٔمۍ انجیٖنیرن یہِ کٔمۍ ڈاکٹرن یہِ کٔمۍ پیغمبرن یہِ کٔمۍ ؤلین دِتُے گیٖت چھُکھ آسان بیٚین ہِنٛدۍ گٮ۪وان واکُن مِنَ شاکِریٖن بچہِ دِتُے رب العالمیٖنن دپان چھُکھ زرٕ کاسنہِ نِمن پھلٲنۍ جایہِ کاٹنہِ منٛز سۭتۍ واریاہ پننِس دٮ۪ماغس کٲم قۄرانہِ مجیٖدٕکۍ یِم آیات ملوٗزِ نظر تھٲیِتھ واکُن مِنَ شاکِریٖن بیٚیہِ شُکُر گُزار بیٚیہِ حظ دربارِ حضرتی اللہ امیُک مطلب چھُنہٕ ہرگِز نعوذ باللہ انبیاء کرام کہِ ٲسۍ نہٕ شُکُر گُزار یا محمد عربی صلی اللہ علیہ وسلم کہِ اوس نہٕ شُکُر گُزار تمام شکوٗر بندن ہِنٛدۍ سردار شُکُر گُزٲری کرن والٮ۪ن ہِنٛدۍ سردار
سری انبیاء بالخصوص محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سے مشہور روایت چھو بوزمت زی صحاب صاحب آئی خدمت اقدس اندر حتاز تیچنا اللہ تعالیٰ معاف کرمت پتمس حالانکہ پیغمبر چھ ماج زین وزے آسن منزہ پاک معصوم ان الخطا مگر توت سرٹیفکیٹ سورہ فتح کن ابتدائی آیاتن اندر اگر حض آسی ہے کہ تہ حض معاف کرمت رب العالمین صحابہ یہ آئی باون اہن سا میانو یارو یہ پوز نا تیل کیا یوت تکلیف پانس دیوان دہس ملت کام دہس امتس دعوت تبلیغ دہس میدان جہادس اندر دہس مسلمان ذمہ داری دہس انسانیت غمخاری راتس تہجد پریت پائی مبارکن تہذن ورم یون یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم با ادب کر گزارش مت حض دی تو یوت تکلیف پنس جسم مبارکس جواب علم اکن ابدن شکورا میں نے یارو یوت میں قدر و منزلت ایس میں بزرگی یوت میں تھزر ربن دیت میں پزی تیوت شکر کرن بیان در درباری حضرتی اللہ مگر چانی میان خطر تربیت امی باوجود ون امبیاء کرامن ون وکن من شاکرین اور اس شکر گزاری اندر کسا نرم مزاجی جنگ خدق کس موقع پہ جنگ خدق کس موقع پہ کرن صحابہ کبار بیان بازے اس ترین ترین دہن اس نہ تریش ہند انتظام آسن مجاہدین اسلام ترین ترین دہن اس تریش ہند آسن انتظام اگر رزق بوگراون ول یم آسین عقلی انسانی مانن خندق کس میدان اندر عہد کس میدان اندر بدر کس میدان اندر حنین کس میدان اندر آسن آسن صحابہ کبار لڑن در رائے حضرت اللہ مگر امہ باوجود آسن پاک نہ کہیں رزق بوگراون وول کان رزقس ہریر کرن وول بغیر حضرت اللہ جل جلال ہو جل شان ہو دنونی عالمن دنونی دنیا سرداری عطا آسن باوجود بے حق یس اندر روایت حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ اکس یہودی عالمس نش پیو قرض ژٹنی ضرورت رسول کریم آس صلی اللہ علیہ وآلہ وسلم کے دینار ژٹو قرض اکس یہودی عالمس نش مگر کمی دو گسن پتہ آو یہ قرض تقاض کرنے کی دو گئی دپن مے دے حض قرض اور یہ تقاض کرنے آو سمز وت پہ ترون گرے بانس تھپ رسول کریم صلی اللہ علیہ وسلم مے حض دار قرض مے دی گڑ یتی یم لگس بیان کرنے ہے یقیناً چھس بہ چون مکروز بہ وال نکھ انشاء اللہ قرض چون مگر مہلت دتم کیسا کی دو دم بی مہلت یہودی لوگ یوت زیادتی کرنے دپن ناز بہ دمے نہ آنچ نیرنے یوت تائن یت تھی مے دکھ وتہ پیٹھ پن قرض قرض دی حض مے یتی اڑین روایتن اندر آمت چادر پٹا اس زیب تن کرت ولت رسول کریم صلی اللہ علیہ وسلم یمچ کند اس موٹ پہن کند یت تھی ونان گامک اکثر بہت بازرک تان شہرک تان کند یس آسان ترس سبز یا وز اگر تھی کشت وڑ کمل وچو یس ورن تراؤن ولن نی
ज्यादा मटीरच मोट तथ कंद मोहदसिन कर बयान अमी कस्म चादरा वलित यमान अमी यहूदियन कोर चादरी हिंदन दोन अंदन थप चीर दुतन हल्क मुबारकस चश्मानी मुबारक आई नबर उबरे सुभान अल्लाह चश्मानी मुबारक आई नबर उबरे बनाज त्रावत युत तान मे ये कर्ज नक वाले रवि करन बयान पेशन नमाज गई कजा रसूल करीमास सल्लल्लाहु अलैहि वसल्लम दिगर वोत दिगर नमाज गई कजा रसूल करीमास सल्लल्लाहु अलैहि वसल्लम केसन सहाबन पे नजर यम आई मगर यम ति छने अगर रिजिक बोगरावन वोल कह हजरत उमर कर बर्दाश मेनिस रसूल करीमस गति पे हाल सपद अबू बकर कर बर्दाश अबू हुरैरा कर बर्दाश अनस इबन मालिक कर बर्दाश अबू तलहा कर बर्दाश यम आयोतन बीज बचाव करने मगर कंस नहीं रकम चंदस अमिस लाए है बुथिस रवि करन बयान यम यहूदियस गोड़ जार पार कर पतहना करन तेजर हे चुछुक ज्यादती करन यमन कुन फरमावन मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम म्याने यारो ज्यादती मकरियोस अमिस वनिव नरमी कर मे वनिव ज कर आज कर्ज नखवालनुक इंतजाम या रसूलुल्लाह तगि बोजन आश क्या तम सुंद बजर तगि बोजन आश क्या तम सुंद बजर आदमस इस आव हेथ दीन मुबी आदमस इस आव हेथ दीन मुबी सई रसूले हाशिमी सईदुल बशर जाति पाकने पान दुपनस रहमतन लिल आलमी भाई हक रवायत रवि करन बयान चेर गो यूता शाम तपुर रसूल करीम चेर गो यूता खफ्तन तपुर रसूल करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ज्यादती कर अमीस यहूदान रात दुतन नेरन इमन अतन के रात गुजरे ये सुबह नमाज कर खती अदा अमा आफ्ताब ये लिखोत यहूदी वो थोत करुन एलान दुपन अशदो अल्ला इलाहा इल्लल्लाह वशदो अन्न मुहम्मदन अब्दुहु व रसूलुहु तजुब सपद रसूल करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमायस मुबारक छी गुमराही निश बचो ईमान अनुत हिदायत लबत मगर मे वन ती क्या माजरा रात पे क्या हाला कोरुत से वन क्या क्या खुदा वंदिया दोपन दरअसल ओस मे यी करुन मे हज ओस तौरात जबूरस अंदर पर्मित आखिर जमान किस पैगम्बर सिन सिफात मगर मे दोप यी लेखित छु ती आशा अमलन ती रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम अमे अक वाका मज कत्या चीज नेर अगर इल्म गैब आसे कल वनस हे मे पत क्या पगह कर अगर आसे अगर आसन बगरावन वल रिजिक बगरावन वल हल्क मुबारकस यूत वात तकलीफ रजाक हजरती अल्लाह जल जलाल हो जल शान हो अवे वन रूमियन दोपन आज कसे दी गर्च मेख ही मगरे आज कसे दी गर्च मे खाही मगरे हक जदादन मुफलिस मदे ऐ पिसरे
مولانا روم کرن بیان دپان ہے خدایس بغیر بیئی کانس نش پنی حاجت منگن والا چھکا دپان خدا صب غریب گومت نعوذ باللہ حق زدادن مفلس آمد ہے پسر گوبریا پسر ونان نچویس گوبریا فرزندہ چھکا اوئی منگن خدایس بغیر بیئن چھک ظاہر دپان نعوذ باللہ خدا صب گومت غریب وئی یہ کڑو ذہن مز نبر ست ون رزق ازو کھم کھا از گریو بزرگان دین تعلیم کس ولی خدا وون نا پہ من ازو میون ورس یہ کن جائیں لکھت کھانا دنیا طاقت دی نیس اد کیا وون تمو دبک رزق ازو کھم کھا از گریو آب عظیم جوم جو از خشک جو دپان رزق ژھار تہندی دربار من اللہ تعالیٰ نش تس بغیر نئی کن جائیں آب آسی ضرورت نلکس نش گس ناگس پہ گس نہری نش گس یہ گھچ مچن کلن گاڑ رٹنی مولانا روم سندس ات شعرس کورمت یہ ترجمہ علمو یہ ہوچ مچن کلن گھس گاڑ رٹنی یعنی ان دن طاقت تمن دبک اولاد دی تمن دبک یری کر تمن دبک شفا دی یہ کس تائ بغیر حضرت اللہ یہ تعلیم واتن اند حضرت رسول رحمتان صلی اللہ علیہ وآلہ وسلم اوے توحید سیت منصبی رسالت ختم نبوت منش اطلاع دپان اسلام آبادس اندر اسلام آباد اند پک اندر اندر مرزیت پن پن ہوان مرزیت لٹریچر یت شہرس اندر بستی اندر واتن یوان انشاء اللہ قربانی ہندو مسائلوں پت پرو اخ زدب ات مضمونس پہ ختم نبوتس متعلق مرزوئی عقائدن متعلق میان عرض کرنک مقصد تاقیام قیامت خاتم النبی حضرت سید المرسلین صلی اللہ علیہ وسلم اوے سون ایمان بے مزش سے زندگی بے روش سے زندگی ابس تو بیکار سے سہ زندگی یت زندگی اندر خدایس پت منصب سمجھن یی تو اپناو یی حضرت رسول کریم سن صلی اللہ علیہ وآلہ وسلم اور یمو بائی مانو یہ پرزنو یمن بائی مانن یہ سمجھ آو تمنی بائی مانن پیو ناو صحابہ کبار یمو لب چان دینچ یمو کر چان دینچ رش دری تو میجک پادشاہی دنیایی تی اخروی تی مگر اس کھار ازک مسلمان مگر اس کھار کیا جی اسی حض کر اسی کر بے وفائی یہ حض شاہم کوئی سزا زی اسی توگ نا خدا پرزناو نا پت تون منصب ختم نبوت ذات اقدس سمجھن یقرار تو کر مگر امہ پت زون نہ حجت تہند یوت کلام تہند یوت سنت تہند یوت طریق ات پہ شرک باللہ جرم عظیم اتھے پہ شرک بر رسالت جرم عظیم ادیتن اتھ اندر شریک زان ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ یا عثمان غنی علی المرتضی امام شافی تو احمد بن حنبل تو ابو حنیف صاحب امام مالک سن سر کت منصبی رسالت صلی اللہ علیہ وآلہ وسلم یمو بائی مانو یہ سمجھ تمن پیو ناو صحابہ کبار رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین ان اندر غریب تی امیر تی گامک تی بازرن ہند تی مرد تی خواتین تی بڑ تی
جوان تھی بچہ تھی مگر یل پرزن اوک محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یمے اسن اد پک بسن والی اوت دور دراز ملکن تو شہرن ہند حضرت صہیب رومی رضی اللہ تعالیٰ عنہ رومک روزن وول حضرت بلال حبشی حبشک روزن وول رضی اللہ تعالیٰ عنہ حضرت عمار بن یاسر حضرت مائز اسلمی یم دور دراز بستین تو شہرن تو ملکن ہند روزن وول مگر یل یم اسلامس اندر داخل سپد یل یمو ایمان اون یل یمو کن خدا زون یل یمو نبوتک منصب سمجھ یمن آئی مشکلات یمن آئی مصائب یمن دتکھ تکلیف کھل چورک جوان کھوچن مولوی صوبن دس کریکھ کرشن گامک جوان آو ہت حض مولوی صوبن دوب تت اہل حدیث ہسا چھو کافر نعوذ باللہ کرشن گامی دیت مولوی صوبن رات فتوا اہل حدیث کافر جماعت اسلامی وول نجس تہ کافر تہ یہ اوقاف کمیٹی ہن دسخت کرت اہن سا مولوی صوبن وون یہ ممبرس پہ برسر عام یتن جواب ونی گئی کمزوری انشاءاللہ بشرط زندگی وقت میلنس پہ مستقبل قریبس اندر گسو کرشن گومی تتی کرو جواب مگر عوام الناسس کرا بہ گزارش ان تہ جذبات اندر اسو یون اے یہ کس بے غیرت یوت مولی یم یہ ون تو دنگ فساد کرو یم سٹیج پہ یہ دنگ فساد کرنا زی حوصلہ افزائی کر یہ سون دین یہ سون مسلک یہ سون پروگرام ہاں امن سان دلائلو سی براہینو سی قرآنی آیاتو سی احادیث مبارکو سی بزرگان دینو اولیائی کاملینن ہندیو ارشاداتو سی ونو امس مولوی صوبس فتوا دن والس چانہ ہٹہ مز کھسن کفری گدود ساس پان رسوا گومتی سک امتس اندر یسن انتشار کرن اس نے اس اجازت دموہ مگر بہ کرہ پولیسس تہ اطلاع مے نش کرن تم فوٹو سٹیٹ حاصل ام پتہ گژھن اور ات کس اوقافس ست کرن رابطہ ام پتہ انن امس مولوی صوبس بلائت سمجھائی نس طریقہ سار روز سوال دلائل یا کفرک فتوا دن کرشن گام کن میانن عزیزن یا رسول کریمس تہ دن یا صحابہ کبارن تہ دن یا بزرگان دینن تہ دن ابو حنیفس آو اوے جیلس اندر زہر دن احمد بن حنبلس آئی اوے کوڑ والن امام مالک آو جیل تھون امام شافی آو جیل تھون شیخ نور الدین نورانی سنک قیمو مز کڑت جرم کیا اوس کن خدا بے حضرت محمد عربی رب العالمین سند آخری حاجی آخری رہنما یم پذرک سودا کور امس مشکلات امس ان مصائب امس واتن تکلیف اور ام کوئی نتیجہ دراو مکی مشرکو کوڑ مکہ المکرمہ مز حضرت سید المرسلین صلی اللہ علیہ وسلم سیل کوڑک ام القرا مز بستین ہز موج بلد الامین مز امن والی شہر مز یوت حجاج کرام وات کہ عزیز میں انتظارس ام تی واتن انشاءاللہ بخیر و عافیت سارنی واتن آئی اش تی واتن آئی انشاءاللہ بار بار واتن آئی انشاءاللہ عیال ہت واتن آئی انشاءاللہ ام دوسی ہز گھر حضر روز تہند خاطر تہ کر سبب رب العالمین کرنا آئی یت ام القراس اندر مکہ المکرمہ مگر بادل ناخاستہ پیو یہ تراون رسول کریمس صلی اللہ علیہ وسلمس بے صحابہ کبارن ام پتہ صحابہ وات
مدینے طیبس اندر کیہ صحابہ رود پت یمن اندر اخ مشہور صحابی حضرت صہیب رومی رضی اللہ تعالیٰ عنہ حضرت صہیب رومی رضی اللہ تعالیٰ عنہ یہ اس کمزوری مگر یہ رود ہجرت اندر پت دوپن گڑ کر یت وشا کیا بنی مکان چھو مے چھن تتی بسنے خاطر بالکل کہیں کونسی اس نہ امس تہ اس نہ اکہ دوش مدینہ طیبہ اندر مسجد نبی نبر کنی خضر کرن تناول محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ اس گسن والے آزمین ہو یلے مسجد نبی اس نبر کنی اسو بیہون باب السلام کی طرف یا باب العمر کی طرف نبر کنی مزار بقیہ ڈکا دت آجو ات اسلامی ہسٹری دون غور کرن یل یور تشریف آس اونمت رسول کریم صلی اللہ علیہ وسلم اتن چھ پن منظر آسان مسجد نبی کے صحنس اندر چاہے کن طرف اتن چھ پن منظر آسان آج سوشن تل سہ جنت تم سات کیا آس حال یم چھ خضر کیہ تناول کرن اما مجلس نبیس اندر آو شخصا اند روی تل باسن سٹھا تھوکمت سفر پیٹ آمت ریش مبارک گرد آلود گومت تھکاوٹ کے آثار اندس چہرے مبارکس پیٹ ام پتہ آو یہ بیئی امس اکس اچھ تکلیف کے وجہ اوش وسن ہے یمو محدثینو تہ وچھو حظ کتا خدمت کرمت یمو یہ علم حدیث اس تائیں واتن او ذخیرہ اور ام پتہ ونک حرکات سکنات نتہ کیا یہ تی تی ونت ہے آو تو پت کیا سپد دپن بی اس امس ایک آنکھ اس کی دختی تھی اکہ اوش وسن یہ ژاو ات مجلس مقدس اندر سلام کرن عرض حضرت رسول کریم صلی اللہ علیہ وآلہ وسلم یہ صرف اسلام بجر علم حدیث یہ محفوظ یہ روز قیامت تائیں محفوظ صحیح سند سان انجیل چھ آز تہ دنیا اندر کنس پادرس یاد زبور چھ آز تہ دنیا اندر کنس پادرس یاد تورات چھ آز تہ کنس لاڈ پادرس یاد اگر یاد چھ کرور بدین انسانن بسم اللہ کی بہ پیٹھ وناس کی سینس تائی سہ یاد قرآن مجید اگر یاد چھ تم چھ ساس بد لچھ بد صحیح احادیث مبارک محدثینو جمع کرمت آج تہ بے شمار علماء کرامن ساس واد یاد متن ہیت احادیث مبارک حرکات و سکنات ہیت حضرت رسول کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ام پتہ یل مسجد اندر بیوٹ مجلس اندر بیوٹ سلام کرن ام پتہ کرک امس کن تہ کیہ خضر پیش مہمان آو نا مہمان آو امس کرو مہمان نوازی خضر چھ تناول فرماون محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم امس کرو مہمان نوازی ام پتہ لگ ام خضر کھین ام یل خضر لگ کھین اما یہ زز ترے ترے خضر کھیون پانے فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ لوگ عرض کرنے امس حض اکس اچھ تکلیف مگر خضر چھ یہ زیادہ کھیوان کینچن طبیبن ہند خیال چھ یل اچھ آس تکلیف کنس مسلمانس اوش وسن ام سات مکے ان یہ خضر یہ حکمت یہ طب نبوی فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ لوگ عرض کرنے مگر اشار کرن رسول کریم صلی اللہ علیہ وآلہ وسلم یہ شخص اس اور ان وول مہمان
یہ خزرا خزرا کھیوان مگر توجہ کورن گڑ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کن ون لوگس ہے ابو بکر عجیب طریقہ کورو تہ پان درائے ہجرت کرنے مگر اس باقی ہند کورو خیال کہ اس باقی ہند کورو خیال کہ اس دیو ہدایت اس کیا کرو اس کر نیرو یت بہ وا کن کیا کرو سون ولون کہ توجہ کرن ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کن یم لگس فرماونی وی ووت خوار کار یہ لوگ عرض کرنے ووتس تو ضرور مگر تہی پتہ دتم سخت تکلیف قریش آو سخت تکلیف واتنہ تمو یل زون ام سن ساتھی درائی یت سخت تکلیف واتنہ عیالس تجارتس باغس ہمسائگی اندر زبردست تکلیف واتنہ یم کن بہ مجبور گوس بس کتام کتام پن زو بچوت بس کتام کتام پن زو بچوت ابو بکر صدیقس بڑے دلچسپی دپن ہے آت پہ تیل دپن قریشو یہ مے گیراو کور مے حض کور پن تیر کمان نبار مے حض کور پن تیر کمان نبار ام پتہ ہوم قریش گنڈن مکی مشرکن ہوم یہ تیر کمان یہ تیرن ہند ٹھیل مے دپک ہے مے حملہ کرن والو اسلام کیو دشمنو یہ برت مے یہ ٹھیل تیرو ست توت تان دمو نو پانس نکھ ین یوت تان مین ساری تیر مکلین اور یہ تیو تہ زانن بس عربس اندر مان یون مشہور تیر انداز کوئزس لگ نوجوان بکار صحیح رومی عربک مشہور تیر انداز یہ لوگ ان ون یہ تہ خبر اس تیر بہس لائے سہ برابر بہان تم سی اللہ تعالیٰ سن یس سم پتہ کور مے حمل یہ لگ مے ون یل تیر مکلنی پتہ کیا کر مے دپک پتہ کر بہ پن تلوار پتہ کر بہ پن تلوار کم از کم زندہ زو دمو نو پانس بے حرمتی کرن زندہ زو روز بہ تہ دعوت دون کولو لا الہ الا اللہ تلوار ست آس لڑن زی اوسو ونن ہے میانو دشمنو ہے اسلام کیو دشمنو اگر تہ پھلا اگر تہ نجات اگر تہ رست گاری دنیا تو آخرت ضرورت چھو ایمان انو مجاہدان صفات مگر بدقسمتی تتھس معاشرس اندر ہین آمت رات کس عزماس اندر گریٹر کشمیرس اندر کوئل پلوام اک نوجوان کوئل نزدیک کوئل پلوام اک نوجوان ام دیت انٹرویو ایئر فورسس اندر گو باضابطہ یہ مقرر سلیکٹ رات یل توت گو جوائن کرنے اوتر ایئر فورس کیو افسرو وچ امس دڑ دپس نا گوڑ یہ دڑ کست ات سن لک دپن ہے سیکولرزمس اندر ہسا سارے پن پن آزادی اتھ تم سیاست دان یم نیرن وی استحصال کرنی اپز وعدہ کرنی یم نہ قیامتس تائ تہ پتہ برابر گھن نہ تم بچار تائ آ دپن نہ سیکولرزم اس دپن اسلام سے پابندی کرو حل اس تازے دپن ہے چھ پابندی یہ کیا گو تیل گوڑی سا دڑ کست اد دمو ٹے جوائن کر امسی لڑے بیاک سکھ جوان امس کیا ووک نو یہ دڑ کست سی آئی ڈی حضرات لکھتن یہ مان ناو مان ناو لکھتن بس یہ ون کوئلہ کس جوانس کیا ووک سکھ جوانس کیا ووک نا ہے ست یہ دڑ کست یہ کیا مسلمان سنز دڑ یمن باسن گرنیڈ یمن باسن ایٹم بم یہ کیا باسن یہ ظلم مسلمان سہ زیادتی مسلمان سہ سیکولرزم جناز
یہ سوشلزم تابوت یہ سیکولرزم تو سوشلزم والن ہند قبرستان ہمو یہندو امہ قسم کی بیاناتو ست یہ کیا وجہ یہ پزی تم سیاست دانن سن سنت امیک ازال کر نت پنی ناو کر تبدیل مسلمان نت پنی ناو کر تبدیل مسلمان بدل کی یہ گئی اخ جماعت بیاکھ جماعت وہن ورین خطبہ بوجھت دپان نہ سوری ونان مقبول صب رود مگر سیاست نہ زہی ونان تمس بچار پتہ سیاست گئی تی یت بہ کر زندہ باد تو مرد آباد سون سیاست سہ سیاست اس تابش قرآن مجیدس تو رسول کریمس صلی اللہ علیہ وسلم پتہ کمس کیا گھس تم سکنس کھا مانا سہ پہ مت مانت مے سرٹیفکیٹ کن جائیں انن ضرورت مے ونا تم سی نقطۂ نظر کن نہ ونم مے سرٹیفکیٹ ضرورت خدائن دسا محمد عربی کریا ایشو صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم بہرحال بہت عرض کر حضرت صحیب رومی رضی اللہ تعالی علیہ یمن تقریر کرن پتہ یمن سیت کرن پان وے کمپرومائز اے صحیب تیر مہ چلاو تلوار مہ کڑ مگر ون سون شرط اس تروت البتہ دولت کموت سوری یتی مکہ سندر یہ سوری تراوی یتی باغ زیونت یتی یہ یت تراون مکان بنوت یتی یہ یت تراون عیال یہ یت تراون نیر نیت نلی نیر نیت نلی کہ تام ستر کرنے خاطر کپر ٹکرا ہنا بس یتھے دس اجازت دراو نبی سن دعوا دار دراو ہب نویوک اعلان کرن وول دراو عشک نبی کس ناگس اندر پانس گوت دن وول حضرت صحیب رومی رضی اللہ تعالیٰ عنہ یہ سوری ترت دیکھ مے کت کت مال مے کت اولاد مے کت باغ مے گھس رضی آسن خدا بی حضرت رسول خدا صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم اللہ اللہ کیا شان صحابہ کمال سے من صحابہ کے بارے میں ہم پجی پوٹ استحاس یہ دعویٰ واریا کران بہ گوڑ پتہ سو تھی اکی لٹہ ونان پانس تری لٹہ مگر عملی میدانس اندر نیس دعویٰ کران یہ اعلان کران عملی میدانس اندر سہ کردار یم کردارن صحابہ کبار کامیاب کر یہ دنیا اندر تی آخرت اندر تی یہ خوش تس تی بننے مز عالمین خدا صوبس یہ خوش تس تی بننے مز عالمین یہ تلکے کور شفیل مزنبین یہ تمس خوش اللہ سمد عقل چھن یہ مان یوت برگزید صحابی امہ پتہ دی عیز قربانی یہ ترائے سوری اتی دپ گھن مے گھس رج گھن محمد رسول اللہ تروون وقتی طور یہ خوش تس تی بننے مز عالمین یہ تلکے کور شفیل مزنبین دین کے پیشوا اصحاب سری دین کے پیشوا اصحاب سری تمن پٹھ ہر زمان الطاف بورے تمن پٹھ ہر زمان الطاف بورے اکھ لچھ تہ ژتجی ساس تان اس صحابن ہند تعداد اگر اس ون ہمو اکھ لچھ تہ دہ ساس ہم حجت الوداع اندر موجود اس خدا را کرو انصاف ہم چھ بزرگن ہند کھوتہ تھود کن وست اولیاء کاملین بزرگان دینن تابعین
ؤریس ترے ہت تو پانچوٹ دہ پریت دہ کچن صحابن ہند گوس تیل ورسہ آس اگر ورسن ڈیٹیل بناو اگر ورسے دین بناو شروع کرو اتی پٹھ شروع کرو انبیاء کرامو پٹھ شروع کرو صحابہ کبارو پٹھ یم کیاز اگنور کرمت با ایمانو پنہ عملی زندگی اندر نسا یمی وجہ یہ دین یہ دین شعار یہ دین طریق یہ طریق محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سوزا رحمت حق تابین صحابہ پت تابین سوزا رحمت پنے حق تابین امام صالحین اجمعین اے مسلمانو اس نسس بگل صحابہ کے بارن پتہ ولی خدا تو بزرگان دین ست مگر ورس بنا دس نمو کان دلیل بار بار روزن رب العالمین ون صراط الذین انعمت علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین لکن پیون وہر یاد اڑین مجھو موجوب اڑین گوگج ورسو موجوب اڑین ماز موجوب نش وری کس وریس پریت لمحس اندر رد بلسان ربا پن تھز عنایت تھد بجر تو تھزر تو رحمت کر عطا بزرگان دین تولیا کاملین بہت عرض کرن حضرت صحیب رومی یل یہ بیان کرن مجلس اندر ابو بکر صدیقس کن توجہ کریت اما جبریل امین آو مجلس اندر تعلق جوڑن رسول کریم ست صلی اللہ علیہ وآلہ وسلم صحابن ست نم اتن تعلق جوڑن رسول کریم ست صلی اللہ علیہ وسلم ام پت لوگ بیان پن دن بیان پن کیا لوگ دن سورہ بکرک یہ آئے دپن ومنن ناسے من یشری نفسہ ابتغاء مرضات اللہ لوکو مزاج سے تم تہ لوک یا رسول اللہ یم پن نفس پن جان مال کنن سے تجارت سے کرن مگر مل چیون رضائے حضرت اللہ سبحان اللہ کیا منظر آسے امہ مجلس تناول فرماون محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ام پتہ صحابہ ام پتہ یہ مسافر تھوکمت یہ کھیوان یہ امس ونان حضرت عمر یہ کیا حض کھیوان امس اش تکلیف امس یل پرسک ژ کیا کھیوان یہ چیچی اش دود یہ اس حساس دپن بہ حض سوز یم اش کھیوان یا رسول اللہ حضر جوابی صحابہ کے بارن دپن بنا حض سوز امی اش کھیوان یپر میں تکلیف پذیہ کر رسول اللہ رئی کرن بیا اللہ بھائی کم مبارک کم لئے رسول کریمن تیت دنداری مبارک گئے نئی نئی مسات دنداری مبارک گئے ہم سات نئی صحاب کرن بیان اس وچ نپ نپ کروین موتی زن دہانی مقدس سن یعنی اسن آو حضرت رسول کریمس امس حاضر جوابی وچت مسلمان گچ حاضر جواب تہ آسن جائز اصولن اندر جائز کامن کر آئے کریم یل جبریل امین انون ومن الناس من یشری نفسہ ابتغاء مرضات اللہ یہ آئے کریم چھ آمت حضرت صہیب رومی سندس شانس اندر یل امی بیان دت ربن کر امچ تائید عرش مجید پہ ربن تر مہر اندس بیانس یہ حض یہ بیان کرن امی حض کور یی مال تہ تروون تت عیال تروون تت باغ ترائن تج بنگل ترائن تج بی چیز ترائن تج مگر چھوڑن حض رضائے حضرت اللہ وائیں بوز حض تو بوز نابک مسلمان واللہ رعوف بالعباد واللہ رعوف بالعباد یا اے کریم آو حضرت صہیب رومی سندس شانس اندر اس اصلس مز اوسمت عراق کے اکہ گامک روزن وول یہ اصلی اوسمت ملکی عراقس اندر گام تتکی اس روزن وول
امہ پتہ یہ نیو اکہ دہ تت لٹیرو ثور جوانی اندر نیو یہ لٹیرو ثور پنس تجارتی قافلس ست اور امس بوائے اوسمت بڑس منصبس پہ شاہی ایران سند طرف شہر ابلوہ گورنر صحیب رومی سن برادر اوسمت ابلا شہر گورنر ایرانک بادشاہ ام سند بوائے پن وقت بنومت گورنر ابلا شہرس پہ گو دنیائی اپروچ تسس گورنر آسن بوائے کن جائے تدبیر دن مگر یہ گورنری تر استعمال کی تتن یتن مقصد اسس رضائے حضرت اللہ نا گنڈو ثور ام پتہ کلک اکہ جائے رومین رومیو ہوت یہ مل رومیو ہوت یہ مل یہ سمان یت زمانس اندر حضرت رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دار ارکمس اندر تبلیغ دین کر دار ارکم یوسل حج صب نیرن بابو سلام کی نیل نیبر نیرن کھوری اند پکن بازرس کن اگر بلڈنگ تتی اس کرہن رنگ ہوٹل پانچ دہ پور نت اگر تجمت اسک تیل بہ معذرت منگان پرس تائیں اس موجود اتی اس دار ارکم تہ دار ندوا ات دار ارکمس اندر اس ام سات صحابہ کبار دین باون دین ہچناون حضرت رسول کریم صلی اللہ علیہ وآلہ وسلم یلی اور ووت اتیل روی مبارکس نظرہ تراون روی مبارکس تراون نظرہ زانیس نہ کہیں کت تائیں آمت کت تائیں ووتمت غلامان زندگی یمو یہ مل تمن آو رات کت ثلت نت بیاکھ روایت تمو کور یہ زانت آزاد اور امہ سات مکت المکرماس اندر آزادی ہن ڈنڈور پیٹن آمت ہے اسلام ہسا آو انسانیتس آزادی ہن دعوت دن خاطر ام یل یہ آواز بوز دوپن امہ کھوت کس مے پناہ گاہ یہ ووت دربار نبویس اندر روی مبارکس کن نظر کرت کینچس کالس تشریف تھیت دس امس دلن گواہی چون منزل یہ بلا اجلت فورن وت تھود اعلان کرن اشد ان لا الہ الا اللہ واشد ان محمد عبدہ و رسولہ اللہ تعالیٰ سن یس کت آو کت ووت مگر اللہ تعالیٰ سن یس اس کت ووت یس شانس اندر سورہ بقرہ کی آیت نازل گئی اوے ون نعت خانن دوپن حسن زی بسر بلال حبشے سہ بزرو حسن زبسر بلال حبشے سہ بزرو زش صحاب بلال تی صہیب تی حسن بصری چھن صحاب کی یہ تابعین اندر مگر ترین ہتن صحابن ست چھن کورمت ملاقات اوے زون نعت خانن مناسب ام سند ناؤ وننس مگر سو واریہ دور روز بصروک روزن وول ہو حبشک روزن وول یہ رومک روزن وول بلال حسن زبسر بلال حبشے سہ بزرو زکھا کی مکہ ابو جہل چبولے عجبے ابو جہل ہمسائے رسول کریم ابو جہل مکہ چہ سرزمین ہن ابو جہل کعبہ کین متولین اندر ام سند خاندان مگر ساری دپن فلانت اللہ علی الکاذبین سہم سن ناو یون رضی اللہ تعالیٰ عنہ بلال سن ناو یون حضرت عمر ونن سیدنا بلال یا سیدی بلال یہ کم چیزن یل دامان روٹک حضرت رسول کریم سن صلی اللہ علیہ وآلہ وسلم
और सु दामान क्या कुरानस तदीसन आमिल कुरानस तदीसन आमिल रजाए हक तिमन बेशक शामिल रजाए हक तिमन बेशक शामिल शुक्रान रहमत रजास मनी शुक्रान रहमत रजास मनी करस इस थप तमस शाद मनी करस इस थप तमस शाद मनी इस रटि कुरानि मजीद बेई हजरत सैयदुल मुरसलीन सल्लल्लाहु अलैहि वसल्लम तमस यम दुनिया शाद मानी आखरत शाद मानी और सहेब रोमी ये मदीने तैयबस अंदर वोत अमिस आव मवाखात करने या बोई बनावन हजरत अबू सैयदस मगर कमी काल पत करुस अल्लाह तआला तीस बरकत तीस बरकत करुस रबुल आलमीन जी मदीन कन बड़े ताजरन अंदर यह गई दुनियाई बरकत उखरवी बरकत ईमान बरकत गई मुस्लिम शरीफस अंदर आमुत रवायत मुस्लिम शरीफस अंदर आमुत रवायत अमिस दुत खुताब रसूल करीमन नामल अब्दुसहेब रुत बंद बेहतरीन बंद हजरत सहेब रोमी और ये अत मिली अंदर आव ये आए करीम नाजिल गो जिब्रील अमीन ये बयान कर दान मुकदस पे आव रसूल करीमस सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमायस रुबी है सहेबुन रुबी है सहेब खुतबा सजो प्रत कुन जाय तवज्जो थवन यतन तजो ज्यादा पान थवन मे माश का चीज तगन समझाव फरमायस अम सात बयान करन अबू बकर सिद्दीकस कुन पानुन हाल बाग त्रोवुम तिजारत त्रोवुम दौलत त्रोवुम योर आवाए करीम ये बूझ रसूल करीमन रुबी है सहेब सहेब चोन तिजारत कर कबूर रबुल आलमीन चोन तिजारत कर कबूर रबुल आलमीन चौनस तिजारत बख्श बरकत रबुल आलमीन पत ये मालिश अंदर यो अमिस मुतलिक सहाबन फरमावन यह रूम गोडनुक मेव सहेब छो रूम गोडनुक मेव पत बनो यह तूत जानसार हजरत रसूल करीम सुन सल्लल्लाहु अलैहि वसल्लम अक दो गए अमिस कस्ताय सहाबियस सत तलख कलमी कुन मामलस अंदर और यह गि आसन तिकाज अगर यह सहाबन मुतलिक गोमुत आसन आज दपेनी लुख तेल तम ति बशरे आज दपेनी लुख तेल तम ति बशरे अत अंदर हेकमत अत अंदर फलसफ इन ति गई नाचि पान वह तलख कलमी गईस मगर अम सात बूझ यह रसूल करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम अमिस सहाबियस फरमो यारा सब्रस ये कम सहेब नाराज करुन गो खुदा नाराज करो मन सब हजरत सहेब रूमी सुंद रजी अल्लाह ताला अलैहि वमिन नास मन यशरी नफ्सहु इब्तिगा मरज़ातिल्लाह वल्लाहु रऊफुम बिल इबाद वाखरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।